السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وأهلا بكم في قناتكم التعليمية العلم أساس النجاح. اليوم في هذا الفيديو راح نديرو وضعية إدماجية حول زيارة المتحف باللغة الفرنسية للسنة الخامسة ابتدائي. والآن نبدأ على بركة الله. أولا راح نديرو العنوان واللي هو أو موزي. أو موزي معناتها في المتحف. الآن هاي لك الوضعية تاعنا. ليتي باسي، هذه ليتي باسي معناتها الوقت اللي راح نديرو فيه هذا الوضعية، معناتها وقتها رحنا للمتحف. ليتي باسي الصيف الماضي. J'ai visité معناتها زرت le musée national des beaux-arts avec mes parents. L'été passé الصيف الماضي اللي هي لا دات. J'ai visité le musée معناتها زرت المتحف. le musée national des beaux-arts معناتها هذايا المتحف تاع لي بوزار، هذا هو الاسم ديالو. avec qui avec mes parents معناتها مع والدي. D'abord أولاً j'ai vu de beaux tableaux, des statues et des monnaies anciennes. معناتها d'abord أولاً j'ai vu de beaux tableaux معناتها رأيت واحد لوحات جميلة. des statues et des monnaies anciennes معناتها شفت التماثيل والعملات القديمة، معناتها النقود القديمة. إذا هنا قلنا puis معناتها بعدها j'ai trouvé plein de portraits معناتها قلنا بعدها رأيت العديد من هذوما لي بورتري. وش معناتها لي بورتري؟ معناتها مثل هذه الصورة الموجودة هنا هايلك. كيفاش بورتري؟ معناتها صور أو رسومات أو لوحات فنية لأشخاص بوجوه، معناتها الوجه تاع الشخص، ماشي أي لوحة أو أي رسمة، معناتها أو لوحة أو رسمة بالوجه. إذا موراها لهنا قالوا لنا puis j'ai trouvé plein de portraits. موراها ensuite j'ai rencontré un peintre et j'ai croisé des touristes. معناتها لهنا قالوا لنا ensuite معناتها بعدها j'ai rencontré un peintre معناتها التقيت برسام et j'ai croisé des touristes معناتها واصطدمت بسياح. enfin معناتها وأخيرا أو في الأخير. enfin معناتها وأخيرا on est reparti tard le soir. C'était une journée inoubliable. معناتها قالنا عدنا إلى البيت في المساء أو في المساء في وقت متأخر. C'était une journée inoubliable معناتها كان يوم لا ينسى. نعود نقراوها. au musée في المتحف. L'été passé الصيف الماضي j'ai visité le musée national des beaux-arts avec mes parents. D'abord, j'ai vu de beaux tableaux, des statues et des monnaies anciennes. Puis, j'ai trouvé plein de portraits. Ensuite, j'ai rencontré un peintre et j'ai croisé de touristes. Enfin, on est reparti tard le soir. C'était une journée inoubliable. نحن عاود نشرحه لكم. d'abord j'ai vu des beaux tableaux معناتها رأيت الصور الجميلة. des statues التماثيل et des monnaies anciennes معناتها النقود القديمة. puis j'ai trouvé plein de portraits معناتها رأيت العديد من صور الوجه مثل هذه. ensuite معناتها بعدها j'ai rencontré un peintre التقيت برسام et j'ai croisé des touristes واصطدمت بالسياح. enfin وأخيرا أو في الأخير on est reparti
tard le soir. لقد عدنا في المساء المتأخر. C'était une journée inoubliable. معناتها كان يوم لا ينسى. الآن راح نواصله. دوكا راح نديرو راح نعاود نكتب لكم الفقرة ونمحي بعض المعلومات. هايديك تقدروا تدوا نتوما هذا التعبير بهذه الطريقة، وتقدروا ديروا على أي موزي حبيتوا. مثلا لهنا نديروا لا دات اللي راكم حابينها. قولوا جي فيزيتي لو موزي. وش من الموزي لهنا؟ تذكروا الاسم ديالو افيك. تذكروا أي شخص. مثلا هنا قلنا برك افيك مي بارون. مثلا تقدر تكون رحلة مدرسية إلى غيرها. دابور تقدروا تزيدوا معها توقيت. مثلا دابور أولا بنحتو أو وشفت بوي ثم نزيدوا تذكروا أي حاجة. ensuite بعدها وش صار بعدها. enfin on repartit tard le soir. معناتها انتم تقدروا تقولوا أيضا عدنا. معناتها هذه عدنا. تقدروا تقولوا مثلا على الوحدة على الزوج كل واحد وش يقول. وهذه جملة c'était une journée inoubliable. تقدروا نتوما تخلوها. معناتها كان يوما لا ينسى. مثلا هنا نقولوا لا دات. نقولوا مثلا hier j'ai visité le musée national des beaux-arts avec ma famille. مثلا نقولوا بعد d'abord j'ai vu des statues et des monnaies anciennes. Puis j'ai vu des beaux tableaux. مثلا نقولوا des beaux et des grands tableaux. ensuite مثلا كل واحد يقول شنو ensuite. وتقدروا أيضا تحذفوها ensuite ولا تحذفوا puis إذا ما كانوش عندكم بزاف المعلومات. بعد مرة تقولوا enfin on est réparti le midi. مثلا midi ولا حاجة هكا. ومن بعد قولوا c'était une journée inoubliable. هذا هو التعبير تاعكم فقط. أو هنا عندنا وضعية إدماجية أخرى. هذه أيضا مليحة وتوالنكم برك لازم نتوما اللي تعمروها. لهنا لو ديروا مثلا لا دات لو سامدي. مثلا je suis allé au musée avec. معناتها لهنا مع من رحنا لهاد المتحف. avec مثلا avec mes parents ou avec ma famille avec mes amis. كل واحد وش يقول. nous sommes partis à. لهنا نذكروا الساعة اللي رحنا فيها. dans ce musée il y a beaucoup de. مثلا نقولوا des monnaies anciennes des statues des photos. كل واحد وش يقول. il y a aussi un guide qui. أو لهنا قالنا il y a aussi un guide. معناتها كاين أيضا هذاك المرشد. il nous a donné des informations sur. كل واحد يقول des informations على حسب هذا المتحف اللي راحوا له. مثلا sur les personnages historiques. j'ai fait plusieurs photos avec mon appareil. هذا هو الوضعية الإدماجية. قصيرة وسهلة برك نتوما راكم حتعمروها هنا. le je suis allé au musée avec. nous sommes partis à heure. dans ce musée il y a beaucoup de. et il y a aussi un guide. il nous a donné des informations sur. j'ai fait plusieurs photos avec mon appareil. إذا كان هذا بالنسبة للفيديو. كانوا هادو هما الوضعيات الإدماجية المقترحة. إن شاء الله يكون عجبكم الفيديو وإن شاء الله تكونوا استفدتوا منه.